نیبو شیبو اڄ کل کھاندا پئیں کائنا؟ ہاں؟ اچھا۔ اوئے، ݙال دا بھت تاں ٹھیک ہے یار، ڳالھ ہے جو موسم سردیاں دا نا، ݙال دا بھت تاں ہووݨا چاہیدا ہے۔ تے نیبو؟ ہاں بھائی۔ اچھا، اے مزدوری کرݨا ودیں؟ چوکھی دیہاڑی بݨ ویندی ہے؟ اچھا۔ دیہاڑی دا؟ اے گتا لݙݨ دا یا چوݨ دا وی؟ لݙݨ دا۔ اچھا، واہ جی واہ۔ واہ بھائی واہ۔ اچھا، اے ٹرالی تے تاں گتا وݙا لݙیا ہے، ہاں بھائی۔ اے تاں وݙا لݙیا ہے، ولا اتوں اے سٹیسو اے باغ۔ اچھا۔ سݨا، اڄ کل کیویں چس بݨی پئی ہے؟ جی ہاں، چس بݨی پئی۔ اقبال سئیں؟ ہاں۔ اقبال بلند ہے؟ جی ہاں، جی ہاں، اقبال بلند۔ آواز گھٹ، کیا ہی آواز کو؟ ہاں، بلند ہے۔ اے آواز ایویں ہے نا ساݙی۔ آواز ہی گھٹ، تیری ریکارڈنگ تھی پئی رو۔ ہاں۔ مر جو ونڄے تیری یادگیری ہووے۔ ہاں، آواز ایویں ہے نا ساݙی۔ نیبو ختم وچ کائنا ݙیسوں، متاں سمجھیں۔ سݨی ہک ڳالھ سݨا۔ بتاؤں، بتاؤں ݙیسوں۔ چلو۔ اے لݙیندا پئے جوان۔ اچھا، اے اقبال سئیں، اڄ تاں ول چس دی ڳالھ سݨوائی وے۔ واہ بھائی واہ۔ ہاں بابا، محنت کریسو، مزدوری کریسو تاں گزارا چلسی۔ مہنگائی دا دور ہے، کیا کرے بندہ، کیݙے ونڄے؟ مہنگائی دا دور جو تھیا، ہیں؟